السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جناب ویڈیو دسی رہیا چکسواری، ضلع میرپور، آزاد کشمیر، نائی آبادی بن بروٹیاں۔ ناظرین، اے روڈ نیو ٹاؤن چکسواری وی لگنی ہے، تھانہ نی جیڑی بلڈنگ ہے اتھے وی لگنی ہے، پلس ناظرین نئی آبادی نی جیڑی نویں روڈ بنائی سی گزشتہ کچھ دن پہلے دسی سی ویڈیو، جسے میں ذکر کیتا سی کہ پانی سارا اچھی کے سڑکے اچھنا، جیڑا MDH سڑکے وچ جیڑا مکان کسے بندے بنایا سی، اے جیڑا اس ٹائم پٹی رہی مشین ناظرین۔ ناظرین، افسوس نا مقام اے ہے، سو تکی سکنے ہو، جس ٹائم اتھے مکان بنتا سی سڑکے کول، جلے چدوار پھیرن لگی سی، اتلے محکمہ مال نے پٹواری حضرات کتھا ساں، پلس ناظرین MDH نی جے نیو ٹاؤن چکسواری انتظامیہ کتھا سی۔ ناظرین، میں خود گزارش اے کیتی سی کہ اے پانی جا سڑکے جانا، اسی نالی بناؤ، نالی بنسی جلے ناظرین پانی سارا نالی وچ جاسی، جب تک اے ناظرین چکڑ پانی نہیں ختم ہون لگا، جب تک نالی نہ بنسی۔ لیکن ناظرین، افسوس نا مقام اے ہے کہ اے بابا نے جیڑے اتھا بیٹھے تے سامنے دسی رہے ہاں، اتھا مشینری لگی ہے ناظرین، دیوار پٹی رہی ہے انہاں نی، ٹھیک ہے ناظرین۔ میں صرف اتنا انتظامیہ کو پوچھنا چاہنا، MDHA کولوں، محکمہ مال کولوں، جس ٹائم اتھے دیوار چڑھی سی، اس ٹائم کتھا سی انتظامیہ؟ اس ٹائم ناظرین، غریب بندے نے اتنا نقصان وی ہویا، پلس ناظرین سو تکی سکنے ہو جیڑیاں اے جی لگیاں بنتیاں جیاں، بتی لگی ہے، سیمنٹ نی، کنکریٹ نی، اے نشاندہی ہے۔ باہر سو تکی سکنے ہو، ہن اتھے نالی بنان لگے ہاں۔ لیکن میں انہیں کی اے گزارش کرنا، خدارا جیڑا تساں نا قبضہ جیڑا MDH نا، اس اپنا قبضہ پورا چائی کنو، بلکہ پھر بابا جس ٹائم اپنی چدوار چاڑسی، پھر تساں جے کر پٹنا شروع کر دیسو، اے غلط گل ہے۔ پہلے بابے نے غلطی کری اوڑی ہے، بنایا جسے کسے بنایا، لیکن ناظرین اس ٹائم سو تکی سکنے ہو، مشینری لگی ہے، پٹی رہی ہے، ظاہر ہے غریب بندے نے خرچہ ہونا ہے۔ ماڑی ناظرین کسے بندے نال ذاتی دشمنی کوڑی، خواہ او غریب ہے، امیر ہے، میں صرف اپنا حق منگیا کہ جیڑے پانی جائی رہیا، اس نالی بننی چاہیے۔ ظاہر ہے ناظرین سڑک اگے کلوز سی، اتھا نالی کسا بنے؟ جب تک ناظرین، وعلیکم السلام، جب تک ناظرین نالی نہ بنسی، جب تک پانی نہیں صحیح جان لگا۔ تے باقی سو ناظرین ویڈیو تکو، مشینری وی لگی ہے۔ ناظرین، ظاہر ہے جے سڑک اپر بنتی سی، نیو ٹاؤن چکسواری تھانہ نے بیک سائیڈ جے دکاناں نویں دسی سی، میرے کچھ دن پہلے، تقریباً 4-5 دن پہلے، بڑی خوبصورت بنتی سی۔ میں ٹھیکیدار صاحب نا شکر ادا کرنا، ماشاءاللہ بہت اچھا کم ہویا، اور کونسل صاحب نا وی شکر ادا کرنا، جنہاں نی کاوش نال سڑک ماشاءاللہ بڑی خوبصورت بنتی ہے اور معیاری بنتی ہے ماشاءاللہ۔ تھوڑی جی خرابی ایسی ناظرین، جے بیلچے نے بن ساں مال، سیمنٹ ہی بن ساں، لیکن پھر بعد ہی پتہ لگا سی ریڑھی انہاں نی خراب ہوئی گئی سی، اس وجہ تو ناظرین۔ باقی ناظرین، کونسل صاحب جیڑا اتھے کم کرایا، ماشاءاللہ بہت اچھا کم کرایا۔ ہن سیوریج نے وی کم انشاءاللہ صحیح ہونا پیا، تے مزید دعا کرنے آں کونسل صاحب کی اللہ تعالیٰ صحت دے، مزید اچھے کم کرنے توفیق عطا فرمائے۔ تے باقی ناظرین سو تکو انشاءاللہ تھوڑے دناں بعد نالی نے کم وی شروع ہوئی جاسی۔ ظاہر ہے ناظرین، جتھوں مکان کندھ پٹن ہوئی ہے، ظاہر ہے انہاں بیرا چھوٹا جیسی، لیکن ناظرین نالی نی وی اشد ضرورت سی۔ اے تے سچی گل باں بابے نی وی غلطی ہے، اتھے اتنا خرچہ کری کے اپر سڑک بنائی، سڑکے نال جے دیوار پھیری سی، پلس ناظرین سب تو بڑی غلطی ہے محکمے نی طرفوں وی ہے، اس غریب بندے اتنا خرچہ کیوں کرایا؟ تے باقی اللہ تعالیٰ اگے دعا کرنے، اللہ تعالیٰ میکی وی حق سچ دسنے نی، بولنے نی توفیق عطا فرمائے۔ تے باقی ناظرین، مشینری لگے تکی سکنے سو۔ اے دو خان بچانے بوٹے۔ بہت بڑی خبر ہے۔ ارے بولو جی۔ نہیں، نہیں آئے۔ بند سائیڈ کر، سائیڈ کر، شاباش۔